اچو ڇوڪرا اچو. السلام عليڪم سائين. وعليڪم السلام. خير سائين، خير. خير بابا، خير واپس خير. خير سان نه خير. ها سائين، ها بلڪل ويهون ٿا. آئو بابا، اتي بيهو سائين. ويهه تون وڃو، ويهه تون وڃو، ويهه. خوشا خير. سائين جوڙو آهي هڪڙو. اهو جوڙو آهي؟ ها بابا، هي جوڙو آهي. هي ڇوڪري جي شادي ٿا ڪرايون. ڪنهن جي؟ هي ننڍڙو آهي منهنجو پٽ آهي. هي معنيٰ. هي ڇوڪرو آهي؟ بابا هي اسان جا معنيٰ هي ڇوڪرا ائين سمجهه کاڌل پيتل هوندا آهن نه، معنيٰ هي ٽائيٽ هوندا آهن صفا. ائين نه آهي ته معنيٰ هي غريب گهراڻي جو نه آهي نه بابا. هي ٻريل جي حساب جو آهي نه سائين، اميراڻو. هائو سائين، هتي معنيٰ ساڳ آهي، پلي آهي، معنيٰ ائين سمجهه ته معنيٰ ڇوڪرا اسان جا ائين معنيٰ ڪوڻا لڳا پيا. هائو نه سائين، اسان ڪوڻو ته آهي پر هي ٻوڪ لڳي ٿو مان کي. ڇا ڇڏيو سائين، ٻوڪ ڇا ڀلا. پر هي هن جي شادي ڏني ڪيئن ٿو هن کي؟ بابا تون ڏين کي ڇا ڪندين؟ تون درزي آهين بابا، ڪپڙا رشتو ٽوڙائيندين تون اسان جو؟ مائي اڳي ويٺل هئي. پنهنجي ننڍي لاء ئي وتل هيس. نيٺ وري ٻئي ڄاڙي آ. ٻئي ڄاڙي آ سائين، هاڻ معنيٰ ٿورو اڃا ٻيو به ته ڪم ڪار ڪرڻو آ نه بابا اسان کي. او آ ڇوڪرا هاڻي هن ماپ ته وٺو. وٺو سائين، تڪڙ ڪري وٺو. پر سائين هاڻي هڪڙو ٿورو عرض اٿو. هڪڙو منٽ بيهه. هائو سائين. اتي بيهه، اتي بيهه. بابا ماپ ائين سمجهه پوري وٺجانس ها. ها. ايتري هجي نه وڏي هجي. ها معنيٰ هي جوڙو پورو بيٺو اٿس. ائين پورو آ نه ڇوڪرا؟ ها ها. هائو ڀائي ائين مڙئي. ها ها. 42، 21، سلوار، 3 هو، 6 هو، 7 هو، 12 هو. پاچو گهڻو هجئي؟ پاچو گهڻو هجئي؟ اٺ انچ سائين. هاڻي تان ڪاريگر پائيندو تون آ نه، مان 8 ڪيو سائين، 8 پائيندو آ بابا. هائو 8 پائيندو آ نه. 8. 6 ڪيونس، 4 ڪيونس. 8 ڪيو سائين، هاڻي 8 پائيندو آ نه ڀلا. 4 6 معنيٰ ائين سمجهه ته الائي پائڻي نه اٿس يا. ته ويهه پٽ، ويهه تون ويهه. بي دل ٿڪي پئي، ڇاتي رات ڏڪ ڏئي ڇڏيا. هائو نه. هاڻي ڪڏهن کپي؟ ايندڙ هفتي کڻي وڃجانء. بابا ايندڙ هفتي نه بابا، اسان جي ٻئي ڏهاڙي نڪاح آهي يار. ٻئي ڏهاڙي؟ ايترو جلدي؟ استاد ويٺو آهي، ٽيون ڏينهن آهي هتي. سائين هاڻي ٽيون ڏينهن آهي استاد، بابا ٿورو پارت ڪريس يار تون اسان جو. ٽيون ڏينهن استاد. توهان پارت ڪريو سائين. جوڙا ڪوئي تي ليٽ ڪيو، شادي آهي، نڪاح آهي. نڪاح آهي سائين، ٿورو سمجهه. هاڻي سڀاڻي کڻي وڃجانء. سڀاڻي مان ايندومانو توهان جي معنيٰ جوڙا کڻي ويندم، پر هاڻي هڪڙو سائين توهان جو ننڍڙو هڪڙو عرض آهي. معنيٰ کيسا ٻه هتي هجنس. ٻه اڳيون کيسا. ٻه اڳيون کيسا هجنس. ها. اهي لکي ڇڏيو سائين، توهان مان ڪو وسري ويندو، مان سمجهي ويم نه. ٻه کيسا اڳيون. اڳيون. ٺيڪ آهي. ٻه پاسن ۾ هجنس. اصل ته سٿڻ ۾ معنيٰ ٽي هڻوس پر توهان ٻه هڻوس. سٿڻ ۾ ٻه کيسا. هائو سائين، سمجهي. مار پوء ڳالهه ته ٻڌ. جي سائين. سڄو ڏاج ڀلا کيسن ۾ ڏئي کڻي ايندؤ ڇا؟ نه سائين، اهو ڏاج جيڪو ملندو ته اهو ته هن معنيٰ هي سڀ ڇوڪرو پئسن سان کيڏندو آهي نه، معنيٰ سڀئي گيتا ائين پئسن تان فل هوندا بابا. هائو نه. پيارو ٻچو آ سائين. پيارو آ سائين، قسم آ خدا جو. تو سٿڻ ۽ ٻه کيسا ڪڍي ٻڌئي؟ معنيٰ اهي ڪم مضبوط هجي ها. مضبوط. ٺيڪ آ سائين. استاد ٻڌئي وا؟ ها وا. 8 کيسا. 8 کيسا ڀلا ڇا؟ سلوار ۾ 8 کيسا. وڏي ڳالهه آ، پهريون دفعو اهو ٻڌو آ اسان ته. اهي وڏا فشني لڳندا مان کي. آهن فشني. ڇو ته هاڻي نئين شادي آ، متان ڪنوار ڪڍي وڃي، ٻيو ڪو ڪڍي وڃي ته هيڏو به لڪايون، هيڏو به لڪايون. ها سائين، اهو ملتا آهن نه مبارڪي ملڻ کي. مبارڪي ملندن، اهي سلامي ملندن، اهي يا ڪنڊي مڇني وري هاندا. آهن بدمعاش ٻاهريان جا ماڻهو آهن پر هوشيار ڏاڍا. هوشيار، هوشيار. وڏا هوشيار. چالاڪ ٿي ويا آهن هاڻي. هيئن ڪو طريقو 8 کيسا؟ نه صحيح ڀيڻ نه. سو ڪپڙو به ننڍو آندو اٿن. ڪپڙو به ٿورو لڳي ٿو مان کي. ٻڌو نه، 8 کيسا وجهان مان، ميٽر ته وڌيڪ لڳي نه. ها ميٽر ته وڌيڪ. ظاهر آ مان ڪپڙا ننڍا ڪندم نه. بلڪل بلڪل. ڪپڙا ننڍا ڪندم، دانهن ڪندو ڏسجانء تون. ها ها ڪري ته ڪري ته جهڙو ڪپڙو ڏيندو اوهڙا ڪپڙا کڻندو. السلام عليڪم سائين. وعليڪم السلام. وعليڪم السلام. سائين توهان هتي ويٺا آهيو بابا. ها سائين ڪپڙا پيا آهن اسان جا به. بس توهان ڀلائي ڪيو سائين. ها. ابا پاڻ ڀلائي ڪئي نه ته ڪاٿي ملئي ها جوڙو بابا. اسان جي وڏو مهرباني سائين، اسان جو معنيٰ عزت. ڪپڙا توهان کي ڏيڻا شادي جو. سائين توهان کي لک شابس آ، اسان جو معنيٰ عزت جو مسئلو آ نه سائين. مان کي پئسا ڏي، پئسا ڏي. هائو سائين. ڪجهه ڏسو سائين مڙئي معنيٰ رعايت ڪيو اسان سان. پئسا کڻ، پئسا کڻ، ڇڏائيندو وڃ. وٺو سائين بس هاڻي توهان کي کوڙ آهن اهي. سو ڏي، سو ڏي. الله ڏيندو سائين توهان کي ڇا ڀلا. الله ته ڏيندو نه، باقي محنت ٿا ڪيون نه، هيئن الله ڏيندو ڇا. ڀلا ڪپڙا ته ڪڍو ڏيون ٿا، ڀلا ڀڳا ٿا وڃو ڇا. ڪپڙا هي پيا آهن نه، هي ڪڍو. ها ڪڍو نه سائين. هي ڪپڙا آهن. مان کي ڏي ڇڏ. بس سائين مان جيڪو آهي سو توهان کي ڏيون ٿا، معنيٰ اهڙي ڪا ڳالهه ناهي. ٻيا به جوڙا آهن نه گهوٽ جا، اهو به سبرائينداسين. ڪجهه رعايت ڪبو آهي سائين، ڪا هاڻي 8 8 کيسا ٿا وجهن، 100 روپيا درزي جو ناهي. 8 کيسا وڌا اٿو نه سائين. 8 کيسا باقاعده ڳڻي ٿو وڃي. هل ٺيڪ آهي سائين، معنيٰ هي ننڍڙو ڇو ٿو لڳي سائين مان کي ٿورو ائين. هل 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 ڇڏا ته مان ڪپڙا سبيان ٽائيم ناهي. خبر ناهي معنيٰ ايترو ڇو يار، هيڏو ڪپڙو هيو معنيٰ. سائين ڪمال ڪري ڇڏيو آهي توهان، قسم آ خدا جو، ڇو ڀلا. وري ڇا ٿي؟ هي سائين هاڻي حالت ڏسو سائين، هي ڇا ڀلا هي ڇا آهي؟ ڇا ٿيو؟ هي هي ڪهڙو ڪپڙو آهي؟ ٻار جو ڪپڙو به ڇا آهي؟ اڙي ڳالهه ته ٻڌ. هائو هي هاڻي ڪپڙو آهي، هي گهوٽ ڪپڙو ناهي باقي هي ڇا چڍي پائيندو ڇا ڀلا؟ استاد هي ڪپڙو ناهي. سائين ڪپڙو آهي. اهڙا ڪوئي سبندو آهي ڪپڙا؟ بابا سبي نه سبي نه چريو آ الائي ڇا آهي جي مغز خراب ڪپڙا نه آهن ته باقي ڇا آهن؟ هي ڪپڙو آ. باقي ڇا آهي؟ هي بڙي ٻار جو ڪپڙو ملي هيڏو گهوٽ معنيٰ ڪيئن پائيندو؟ ڪپڙا گهڻا ميٽر هوتا هي؟ ڪپڙا بابا جوڙو اسان هن کي چيو سي سائين. جوڙو گهڻن ميٽرن جو ٿيندو آ؟ هاڻي اسان کي ڪهڙو خبر هن چيو جوڙو هي پورو آ. گهڻن جو ميٽرن جو ٿيندو آ؟ 4 ميٽر يار 7 ميٽر الائي گهڻا 4 ميٽر خبر اسان کي ناهي نه. ننڍو پر وارو 7 ٿيندو آ وڏي پر وارو 4 ٿيندو آ. تون گهڻو ورتو؟ بابا مان جوڙو ورتو بابا ميٽر نه ورتو. جوڙو ورتئي نه پوء 8 کيسا تون اٺن کيسن گهٽ وٺي آئين مان ڏي. 8 کيسا ڇا ٿا وجهان ٿا؟ هل هتو هل. سائين هي چڍي ڪير پائيندو 8 ميٽر ڪپڙا. ها سائين. 8 کيسا. 8 ميٽر وڃي کيسي ۾ منهنجو قصور آ سائين. توهان جو قصور ناهي پر اهو ته ان جي غلطي آ. ميٽر وڌائي وٺي ها. ميٽر وڌائي وٺي ها 2 ميٽر وڌائي وٺي ها. جيڏي توکي کيسا 8 وجهائڻا آهن ته تون 2 ميٽر ته وڌائي وجهه نه. ۽ ان ۾ اسان جو قصور آهي سائين. نه سائين نه توهان جو قصور. چريو آ سائين.